اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. زوجتك منكحتك بنتي زارا نور بهذا المهر مذكور. എൻ്റെ മകൾ സാറ നൗറിൻ എന്നവരെ ഈ മഹർ സ്ഥാനപ്പെടുത്തി താങ്കൾക്ക് വിവാഹം ചെയ്തു തന്നിരിക്കുന്നു. قبلت نكاحها ورضيت بها. താങ്കൾ വിവാഹം ചെയ്തു തന്ന സാറ നൗറിൻ എന്നവളെ ഞാൻ ഇണയായി ഭാര്യയായി സ്വീകരിച്ചിരിക്കുന്നു, തൃപ്തിപ്പെട്ടിരിക്കുന്നു. بارك الله لكما وبارك عليكما وجمع بينكما في خير وعافية. بارك الله لكما